ھۆرمەتلىك ۋەتەنداش، لېكسىيەمىزنى داۋاملاشتۇرىمىز. بۈگۈن چىسلا 2020-يىل 12-ئاينىڭ 4-كۈنى. ئەندىكى لېكسىيىمىز، ۋەتەنداشلار. ئامېرىكىدا ئىستىخبارات باش تەپتىشى مۇنداق دېدى: ئامېرىكا جۇڭگو تەھدىتىگە دۇچ كەلدى. ماۋزۇلۇق خەۋەر 12-ئاينىڭ 4-كۈنى ئامېرىكا ئاۋازىنىڭ خىتاي تىل پروگراممىسىدا ئېلان قىلىندى. خەۋەر مۇنداق باشلاندى. ئامېرىكىدا يۇقىرى دەرىجىلىك ئىستىخبارات ئىدارە ئەمەلدارى مۇنداق كۆرسەتتى: جۇڭگو نۆۋەتتە ئامېرىكىغا زور تەھدىت سالغۇچى دۆلەت بولۇپ قالدى. شۇنداقلا ئىككىنچى دۇنيا ئۇرۇشىدىن بېرىكى دۇنيانىڭ دېموكراتىيىسى ۋە ئەركىنلىكىگە زور تەھدىت بولۇپ قالدى. ئامېرىكا ئىستىخبارات باش تەپتىشى جون راتكلىف ھەپتىنىڭ 4-كۈنى، يەنى 12-ئاينىڭ 3-كۈنى ۋول كوچىسى گېزىتىدە بىر پارچە ماقالە ئېلان قىلىپ مۇنداق كۆرسەتتى: ئىستىخبارات خەۋەرلىرى ناھايىتى ئېنىقكى، بېيجىڭ ئىقتىساد، ھەربىي ئىشلار، پەن-تېخنىكا ساھەسىدە ئامېرىكا ۋە دۇنيادىكى باشقا دۆلەتلەرگە يېتەكچىلىك قىلماقچى بولۇۋاتىدۇ. ئالەشەر. راتكلىف ماقالىسىدە مۇنداق كۆرسەتتى: جۇڭگونىڭ ئىقتىساد ساھەسىدىكى جاسۇسلۇق ھەرىكەتلىرى بۇلاڭچىلىق، نۇسخىلاش ۋە تەقلىد قىلىپ ئىشلەشتىن ئىبارەت. ئۇ مۇنداق كۆرسەتتى: فېدېرال تەكشۈرۈش ئىدارىسى تەتقىقات مەخپىيەتلىكىنى ئوغرىلىغان جۇڭگو گراژدانلىرىنى داۋاملىق قولغا ئېلىپ كەلدى ئامېرىكىدا. ستاتىستىكا قىلىنىشىچە، جۇڭگو ئەقلىي مۈلۈكنى ئوغرىلاپ ئامېرىكىغا سالغان زىيانلىرى ھەر يىلى 500 مىليارد ئامېرىكا دوللىرى بولۇپ كەلدى. ھەر بىر ئامېرىكىلىق ئائىلىلەرگە سۇندۇرغاندا، ھەر بىر ئائىلە 4000 دوللاردىن 6000 دوللارغا زىيان تارتتى دېگەن گەپ. ئۇ يەنە مۇنداق كۆرسەتتى: جۇڭگو ئامېرىكىنىڭ ناھايىتى سەزگۈر دۆلەت مۇداپىئە تېخنىكىلىرىنى ئوغرىلاپ، شى جىنپىڭنىڭ پىلانىنى ئىلگىرى سۈرۈپ، جۇڭگونى دۇنيا بويىچە ئەڭ مۇھىم ھەربىي دۆلەتكە ئايلاندۇرماقچى بولدى. ئۇ راتكلىف يەنە مۇنداق كۆرسەتتى: ئامېرىكا ئىستىخباراتى ئاشكارىلىدىكى، جۇڭگو ھەتتا جۇڭگو ئازادلىق ئارمىيەسى ئەسكىرىي قىسىملىرىغا تەجرىبە سىناق ئېلىپ بېرىپ، ئۇلارنىڭ بىئولوگىيەلىك ئىقتىدارىنىڭ تەرەققىي قىلىشىنى ئۆستۈرمەكچى بولدى. جۇڭگونىڭ كۈچىگە ئىزدىنىشىدە ئەخلاق چەك-چېگراسى بولمىدى. راتكلىف مۇنداق كۆرسەتتى: جۇڭگو ئامېرىكىنىڭ كەلگۈسى بىخەتەرلىك مەسىلىسىدە دىققەت قىلىدىغان مۇھىم نۇقتىدۇر. ۋاشىنگتون تەييارلىق قىلىشى لازىم. رەھبەرلەر پارتىيە گۇرۇھلار ئىختىلاپىدىن ھالقىپ چىقىپ، بۇ تەھدىتنى چۈشىنىپ، بۇ تەھدىتنى ئاشكارا مۇھاكىمە قىلىپ، ھەرىكەت قوللىنىپ، بۇ تەھدىتنى بىر تەرەپ قىلىشى كېرەك. ۋاشىنگتونغا تەلەپ قويۇۋاتىدۇ ئىستىخبارات ئىدارىسىنىڭ باشلىقى راتكلىف، جون راتكلىف. فوكس خەۋەرلىرى خەۋەر قىلىپ مۇنداق كۆرسەتتى: راتكلىف يېڭى ۋەزىپىگە ئولتۇرغان جو بايدېن ھۆكۈمىتىنى ئاگاھلاندۇرۇپ، ئىستىخباراتنى سىياسىيلەشتۈرمەسلىكى كېرەك، دېدى. ھەمدە سەمىمىيەتكە دەۋەت قىلىپ، ھەمدە سەمىمىيەتكە، راستچىللىققا دەۋەت قىلىپ، ئامېرىكىنىڭ دۆلەت بىخەتەرلىكى دۇچ كەلگەن ئەڭ زور تەھدىت جۇڭگو ئىكەنلىكىنى ئېتىراپ قىلىشى لازىم، دېدى. ئۇ يەنە مۇنداق كۆرسەتتى: ئامېرىكا تەرەپ-تەرەپتىن تەھدىتكە دۇچ كەلدى. ھەربىي ئىشلار، ئىقتىساد، تەمىنلەش لىنىيەسى مەسىلىسى، چەت ئەلنىڭ مەبلەغ سېلىشى، پەن-تېخنىكا، بەشىنچى ئەۋلاد تېخنىكىسى قاتارلىقلار. جۇڭگو بۇ ساھەلەردە بىردىنبىر دۆلەتتۇر. ھەم ئامېرىكىنىڭ خوجايىنلىقىغا تەھدىت سالالايدىغان دۆلەتتۇر. خەۋەرلەرگە ئاساسلانغاندا، جو بايدېننىڭ ئۆتكۈنچى ھۆكۈمىتى جون راتكلىفنىڭ ئاگاھلاندۇرۇشلىرى ۋە يۇقىرىقى تەكلىپى توغرىسىدا پىكىر بايان قىلىشنى رەت قىلدى.